ميرپورماٿيلو ضلعي انتظاميا پاران جشن آزادي جي مناسبت سان سرڪٽ هائوس ميرپورماٿيلو ۾ پرچم ڪشائي جي پروقار تقريب منعقد ڪئي وئي، جنهن ۾ deputy commissioner Ghotki Muhammad Usman Abdullah ۽ S S P Umar Tufail سميت اسسٽنٽ ڪمشنر ۽ مختيارڪارن شرڪت ڪئي. تقريب دوران deputy commissioner, S S P قومي تراني جي گونج ۾ پرچم ڪشائي ڪري ملڪ جي سلامتي ۽ امن امان لاء دعا گهري ۽ پوليس جي جوانن پاران سلامي پڻ پيش ڪئي وئي، جڏهن ته سرڪٽ هائوس جي اڱڻ تي ٻوٽا به پوکيا ويا. ان موقعي تي ڊپٽي ڪمشنر ڳالهائيندي چيو ته ملڪ دشمن قوتن خلاف سموري قوم متحد آهي، ان ڪري شرپسند عناصرن جا ناپاڪ ارادا مٽي ۾ ملي ويندا. انهن چيو ته اسان خوش قسمت قوم آهيون. هنن چيو ته اسان خوش قسمت قوم آهيون جو اسان وٽ هڪ آزاد وطن آهي ان ڪري اسان سڀن کي پنهنجي ملڪ جي خدمت ڪرڻ گهرجي. ايس ايس پي ڳالهائيندي چيو ته نوجوان نسل کي تعليم جي ميدان ۾ اڳتي اچي ملڪ ۽ قوم جو نالو روشن ڪرڻ گهرجي. متحد ٿي ڪري گڏيل دشمنن کي شڪست ڏينداسون. تقريب ۾ پاڪ آرمي جي آفيسرن ۽ جوانن سميت additional deputy commissioner Shahid Ali Shah, A C Daharki Rizwan Nazir, A C Mirpur Mathelo Shehryar Qamar, A C Ubauro Asif Ali Junejo, A C Ghotki Ejaz Halepoto, divisional forest officer Amir Ali Shah سميت مختيارڪارن شرڪت ڪئي. بعد ۾ ڊپٽي ڪمشنر جي هدايت تي assistant commissioner Ghotki Ejaz Halepoto district jail پهچي قيدين جا مسئلا معلوم ڪيا ۽ تحفا ڏنا. هوڏانهن شهري ايڪشن ڪاميٽي ميرپور ماٿيلو ۽ تحريڪ لبيڪ پاڪستان ۽ امن امان ڪاميٽي پاران ريلي ڪڍي وئي.